بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ تے تساں تکنے پیو اپنا کائی چینل، اپنا سماج ٹی وی۔ تے جی ناظرین، تکی سکنے ہو لو ہوئی گئی ہے۔ تے اج تساں نی خدمت وچ اساں ایک بار پھر حاضر ہوئے ہاں۔ تے باقی تساں تکی سکنے ہو صبح صبح اساں اٹھے ہاں تے مال لگا ہوا سیدھا گاڑے نال۔ ادھر مارسو جی کیمرہ، سامنے تساں کی دسنا ہوسی کہ کوئی گاں گاڑے نال لگی ہوئی ہے، ٹھیک ہے۔ تے سب تو پہلا شاہ زیب صاحب میں اس کی جائی تے مڑنے ہاں، تے پھر مزید ولاگ اساں شروع کرنے ہاں۔ باقی تکی سکنے ہو جی، گاں اساں گاڑے نالوں مڑی ہے۔ اے گاڑا وی تکی سکنے ہو تساں، ماشاءاللہ تساں کی گاڑا نظر اچھنا پیا ہوسی۔ تے پڈاں چ اکثر یہ گل ہونی ہے کہ صبح صبح مال جیڑے کوئی لوکاں نے پچھڑے ہوئے مال ہونے، او آئی جانے۔ اے سامنے تساں تکی سکنے ہو گاں، تے اے سامنے تساں منظر تکی سکنے ہو جی، ماشاءاللہ۔ تے شاہ زیب صاحب دروازہ کھولیا آ، تے ہن اساں ڈنگر کڈنے آں باہر۔ اے تکی سکنے ہو، ڈنگر تساں کی نظر آئے ہوسن۔ تے باہر آئی جاؤ جی سارے، تے چرنا شروع کری دیو۔ تے باقی شاہ زیب وی تساں کی نظر آیا ہوسی، کل نی ویڈیو وچ وی شاہ زیب ساڑے نال موجود سا۔ تے ہن اساں جلنے آں، تے کچھ چھوٹا موٹا مال جیڑا رہنا آ، او وی اساں کڈنے نی کوشش کرنے آں۔ باقی گائیاں نے مگر تھوڑا لگے آں، تے تھوڑا جا سانس ایک بار پھر اپر بن ہونا شروع ہوئی ہے۔ تے باقی ساڑے علاقے چ تے اس لے اوس پئی جانی ہے، تے کورا تے نہیں شروع ہویا، لیکن اوس ساڑے علاقے چ شروع ہوئی ہے۔ باقی ہن اساں پہنچنے اچھنے آں، جیڑا کوئی مال اتھے اساں رکیا ہوا، او اساں ہن باہر کڈنے آں۔ شاہ زیب، تساں جاؤ تے کنڈی کھولو، تے نال ریڑھی وی تیار کرو۔ تے اے تکی سکنے ہو، شاہ زیب جانا آ، تے اے ہن کنڈی کھولسی۔ تے اتھے اندر وی کوئی بکریاں ہیاں دو تریک، انہاں کی میں آزاد کری چھوڑنا، ویسے ہی بڈ ہے۔ تے پھر ہن تکی سکنے ہو جی، مال اساں ہن آزاد کری چھوڑیا۔ تے جلنے آں اساں بکریاں نے بچے وی گھر کنی جساں۔ تے اس جانب تساں تکی سکنے ہو، تساں کی کوئی پرانی پانی آلی ٹینکی وی نظر آئی ہوسی، اور اس جانب تساں تکی سکنے ہو جی، کوئی مٹی وی پئی وی ہے۔ باقی شیڈے نے منظر ہے، تے بکریاں وی ساڑیاں آئی گئیاں واپس۔ تے ہن جلنے آں اپر شیڈے نے تکنے آں۔ اتھے اساں کوئی ڈبیاں چ چھوٹیاں موٹیاں چیزاں لائیاں سیاں، تے انہاں نا کیا کوئی حال احوال آ۔ اے سامنے تساں تکی سکنے ہو، تساں کی شیڈ نظر آیا ہوسی، اے وی کوئی ہن نواں نواں لمبن ہویا آ۔ تے اپر جلنے آں، تے تساں کی دسنے نی کوشش کرنے آں کہ اتھے کیا کچھ پیا ہوا۔ اے سامنے تکی سکنے ہو، کوئی ڈھیرے نی مٹی ہے، اور اس جانب ڈبیاں چ کوئی چھوٹیاں چھوٹیاں چیزاں لائیاں سیاں۔ شاہ زیب صاحب اتھے تندیل لایا سا، تندیل جمی آیا نہیں۔ تے باقی ہور بوٹے میں دریکاں نے، ہیں جی؟ اے پودینہ ہے۔ تے آہو۔ تے اے میرے خیال امرودے نا بوٹا۔ اے سامنے تکی سکنے ہو، اے وی ہن گرو ہونا پیا۔ تے اے تے اساں کھاد تیار کرنے آں، اے وی تساں کی نظر آئی ہوسی۔ تے برگوٹے پلمنے ٹینکی نال۔ اے پانیاں نے مارے پلمنے یا کیا مسئلہ ہے شاہ زیب؟ شاہ زیب صاحب، اے پانیاں مارے نہیں پلمنے۔ اے نمکیات جیڑا نکتا وا پلسترے نالوں، اے او چٹنے پے۔ ٹھیک ہے، اے تکی کنو لگاتار چٹو چٹ لگے ہوئے۔ ٹھیک ہے، تے باقی اے کوئی بچی آ پو نا بنڈل۔ باقی تساں تکی سکنے ہو کہ اے تندیل وی بوتلے چ جمی آیا۔ منظر تساں علاقے نے تکی سکنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت۔ اچھا شاہ زیب، تہاڑے ہن سرے نا کیا حال آ؟ ہن ٹھیک آ۔ ہن ٹھیک ہے؟ ہاں، ہن ڈاکٹر کو چیک کرایا سا۔ اچھا۔ تے ٹھیک آ، ہن دوائی شوائی لانا۔ دوائی شوائی لانا ہے؟ ہاں۔ تے دوائی کس طرح لانا ہے؟ کوئی لوشن ہے؟ لوشن ہے، اس کی 5 منٹ لاؤ سرے پر۔ اچھا۔ تے پھر دھوئی چھوڑو سر۔ سر دھوئی چھوڑو، اچھا، اچھا۔ اس تو علاوہ کوئی گولیاں کیپسول کوئی کھانا ہے؟ میں کوئی ایک سیرپ بھی کھانا۔ اچھا، اچھا۔ تو باقی ہن بہتر ہے؟ آہو۔ اچھا، اچھا۔ کیا گل آ، سکول نہ گیا؟ آج چھٹی سی۔ چھٹی سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ چلو، تو باقی اے ہوئی گیا شاہ زیب نا تعارف۔ تو باقی تساں کی دسنے آں اس جانب تکو شیڈ لمبیا گیا آ اور بڑا اچھا لمبیا گیا۔ اے سامنے تساں تکی سکنے ہو۔ اور اس جانب وی تساں تکی سکنے ہو۔ اے اس نا دوا پورشن آ، اے وی بڑا اچھے طریقے نال لمبیا گیا ہے۔ تے اے سیزن ہونا کہ اس ویلے جیڑا شیڈ، اس ویلے جیڑے کوٹھے لمبن جان، ٹھیک ہے، او بہتر رہنے، کیونکہ اگے بارشاں نا سیزن وی شروع ہوئی سکنا۔ تے نیچے تساں تکی سکنے ہو، تساں کی کس وی نظر اچھنا پیا ہوسی۔ ساڑے اتھوں گھرے نے نالے اک پرانا نالا وی گزرنا، لیکن اس وقت اے نالا تھوڑا جہا آلودہ لگنا، لیکن اے گندگی نی وجہ تھی آلودہ نہیں ہے۔ اے پانی جلے سردیاں مثلاً پینیاں تے گھٹ ہوئی جانا، تے اس نے نال سبلال پیدا ہوئی جانا، جس نی وجہ تھی آلودہ لگنا، لیکن آلودہ ہے نہیں، اے صاف پانی ہے۔ ٹھیک ہے، تے باقی تساں تکنے سو ماشاءاللہ بڑا خوبصورت منظر آ۔ اور اس وقت تکی سکنے ہو کہ دیں بالکل اپنی پوری آب و تاب نال چڑھیا ہوا۔ باقی ہن اساں شیڈے نے اپر کوئی چھوٹا موٹا جیڑا کم سا او مکائی تے جلنے آں۔ بکریاں نے دو بچے تے انہاں کی کن جلاں گھر، کیونکہ شیڈ تساں تکی سکنے ہو، جیڑا شیڈ آ ساڑا، اے کافی جنگل نے وچ آ۔ اس مارے اتھے کافی خطرہ رہنا کہ اگر اساں بکریاں نے بچے نہ روکاں، انہاں کی آزاد چھوڑاں، تے مثلاً انہاں کی اتھے گدڑ بلے کھائی سکنے، کیونکہ شاہ زیب صاحب اس سائیڈ ایسو تے ادھر جنگل دسو کہ اس سائیڈ کیمرہ مارتا، جنگل دسو کہ کتنا جنگل آ ہر طرف۔ اوہ لگی ہوئی۔ سامنے تساں تکنے او گاں لگی ہوئی، تے اس کی ایک بار فیر اساں کڈی چھوڑاں، کیونکہ ایہہ مڑی مڑی اچھنی ہے۔ تے باقی تساں تکی سکنے ہو، گاں اساں موڑی ہے، تے بچے اساں گھنی جلے آں، کیونکہ انہاں کی اساں سیب گھر پہنچاؤں۔ گاں اساں موڑی سی تے فیر آئی گئی، تے فیر اساں کڈی ہے، تے ہن اساں جلے آں۔ تے باقی ہن اساں آئی گئے آں جی، بالکل اپنے گھر نے کول۔ تے باقی ہن اساں آئی گئے آں جی اپنے گھر نے کول۔ تے بچیاں پر تھوڑا جہا کیمرہ مارسو شاہ زیب صاحب، بچے سوہنے۔ ایہہ کوئی بکری ساڑی سوئی آئی، کوئی تقریباً پنج ست تک دیہاڑے ہوئی گئے۔ تے جمیل صاحب بھی بڑے چمکے ہوئے۔ کیا گل ہے، کوئی بڑے چمکے ہوئے، اوپر تیاری ماری نے اج؟ فون کھلاسو؟ اچھا، کالو پر بھی تھوڑا کیمرہ مارسو جی۔ کالو ہے آئی گیا۔ تے ایہہ بڑا چنگا کتا ہے اور بڑی حفاظت کرنا۔ نال اقرا کی بھی دسو، ٹھیک ہے؟ تے سمیل صاحب آخنے کہ جی میں اج کولی جاساں تے کھلاساں لاکھ۔ لاساں جی جو۔ تے ہن اساں بلگوٹے چھوڑنے آں کوٹھے نے اوپر۔ باقی گھنی آ جی اے بلگوٹے، تے انہاں کی اے چھوڑی چھوڑیا چھاویں۔ تے ہن جساں بن تے کرساں کوئی کم کاج تے فیر تساں کی دساں اگلا منظر۔ ہاں جی اقرا صاحب، اے کیا کھانے ہو؟ انار۔ انار کھانے ہو؟ تے دوا کیا ٹوٹا؟ سیب۔ تے پسند تساں سیب زیادہ ہے یا انار؟ انار۔ انار زیادہ پسند آ؟ ہاں۔ کیاں پسند آ؟ مٹھا ہونا تے خون پیدا کرنا۔ واہ جی واہ، تے سیب؟ سیب جیڑا ہونا اے وٹامن پیدا کرنا۔ اچھا اچھا، تے اے تکی سکنے ہو جی، ماڑی بھتری اقرا، ٹھیک ہے۔ تے اے آخنی جی انار خون پیدا کرنا، تے سیب جیڑا آ اے وٹامن پیدا کرنا۔ اے نہیں آخنی جے کاربوہائیڈریٹ دینا آ، لیکن آخنی کہ اے مثلاً وٹامن پیدا کرنا۔ اے تکی سکنے ہو جی، ماشاءاللہ بڑے خوبصورت منظر ہے۔ اے سامنے تساں تکی سکنے ہو اقرا تے نال اے شاہ زیب۔ یارا شاہ زیب، اتھا بہوں کاغذ پے وے، اے ٹہنیاں ہی تکو ہاں، کاغذ ہے کاغذ۔ اتھا کوئی غالباً تو اگ لائی ہے صاف کری تے ڈنڈ، لیکن باقی تے اتھا بہوں کاغذ ہے۔ تکیا شاہ زیب، کل اتھا ایک کاغذ نہیں لبھن لگا۔ اے بھی اساں اپنے ویور کی دساں کہ اتھا کاغذ نہیں ہونے چاہیے۔ اے تکی کنو جی، اے کاغذ تکے نے ٹنڈی چ۔ تے مرچاں تے اے ساریاں بکریاں بالکل صاف کری گئیاں، جیڑیاں کوئی تھوڑیاں جیاں لئیاں سیاں۔ تے انہاں کورا تے ختم کرسی ہے، کرسی ہے، انہاں کی بکریاں ہی صاف کری گئیاں۔ ٹھیک ہے۔ تے اے آئی گئے شاہ زیب تے نال کالو ساڑا۔ ہاں جی، شاہ زیب کے سمیر، کیا ناں تساں نا؟ سمیر۔ سمیر؟ ہاں۔ تے اج کوئی منہ ہتھ دھوتا نہیں یا سکے ہتھ ٹری پے ہو؟ منہ تاں دھوتا سا تے ہن نہ کوئی پتہ نہیں۔ ہن نہ کوئی پتہ نہیں، آخو سکی گیا نا۔ ٹھیک ہے۔ اے تکی سکنی ہو جی، ترے بھینو بھرا۔ تے کالو اے آئی گیا۔ کالو پتہ نہیں کیڑے چکرے چ آ۔ کالو کوئی مشکاں لانا، راتی باہرلے وی اتھے پھرنے رہنے، کیونکہ ساڑے علاقے جنگل بہوں آ۔ اے سامنے تساں تکی سکنی ہو، جنگل بیابان دورے دورے تکر تساں کی نظر اچھنا پیا ہوسی۔ اور اتنے بڑے جنگلاں چ باہرلے تے بہت ایزی سروائیو کری سکنے، کیونکہ ادھر بندہ کوئی بشر جانا کوئی نہیں۔ ہاں جی، تیار ہو پھر؟ جلو نا۔ اچھا، تے اقرا تساں نہ جانے؟ میں کل گئی سی، اج نہ جانے۔ اج نہ جانے؟ اچھا، اچھا۔ لو، پہلے لگیاں سیاں، او بچیاں وی جیڑیاں باہر ہیاں، ڈیڈی تھی، او تقریباً بکریاں او چاٹے کری گئیاں۔ ٹھیک ہے، تے ٹنڈیاں وی تکی سکنے ہو، بوٹیاں نال بھریاں ہویاں۔ تے شاہ زیب صاحب اے لگے ہوئے ٹیلیفونے نے اندر۔ باقی تکی سکنے ہو جی، منجیاں وی کسے چ انجوائے کرنیاں پیاں۔ اے سامنے تکی سکنے ہو، ماشاءاللہ کوئی بالکل تازیاں جھوٹیاں ہیاں، بالکل نویاں جھوٹیاں ہیاں۔ ٹھیک ہے، تے اس جانب تکی سکنے ہو کوئی بوتل گیڈے نے اوپر پئی ہوئی ہے۔ تے ہن اساں تکنے آں جی منجیاں کی۔ اے جھوٹی وی کوئی چنگی لگنی ہے۔ نال اگے تساں مزید تکی سکنے۔ ادھر، ادھر، او پاگل۔ میں ترا دینا۔ تے کالو پئی گیا منجیاں کی، ترا دئی گیا۔ ماشاءاللہ۔ کالو منجھاں نے مگر ہوئی گیا۔ ہاں جی، تساں دو جنے کدھر جائی رہے ہو را؟ اساں ہن چلنا ہے جی سنالا۔ اچھا، دکاناں پر جلے ہو؟ ہاں۔ اچھا، تے شاہ زیب تو؟ دکاناں پر۔ تو بھی دکاناں پر جسیں؟ اچھا، تے باقی ہن جلے ہاں جی دکاناں والی سائیڈ۔ تے ہن دن کافی پخی گیا، تے اساں چاہنے ہاں کہ دن کی مزید اور پخایا جائے۔ باقی ہن اساں آئی گئے جی اتھے دکاناں پر۔ اے سامنے تساں دکاناں نا منظر تکی سکنے ہو، ماشاءاللہ کافی پیارا آ۔ تے اے جانب تساں تکی سکنے ہو علاقے نے منظر، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے۔ اور جدھر بھی تساں تکسو تساں کی کشمیر نی خوبصورتی۔ تھوڑا جہا ادھر اگے آئیساں تے اس جانب تساں کی سمالے نا سکول بھی نظر اچھنا پیا ہوسی، اے سامنے تساں تکی سکنے ہو۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے باقی اے دوئے جنے کھلتے ہوئے، پتہ نہیں کیڑیاں سوچاں ہی پے ہوئے۔ کیا سوچنے ہو یار شاہ زیب؟ کیا گھننے نا پروگرام آ؟ تے سمیر صاحب، تساں آخنے میں کوٹلی جانا آ۔ کینسل کری چھوڑیا نے۔ تے باقی جلنے آں جی، ہن اساں شاپ پر آئی جو۔ تے اس جانب تے کوئی بندے غائب ہے۔ تے اس جانے کوئی چھٹی ہوئی گئی ہے۔